شروع کروں. دستوں کے عرض ہیں گوات بکشی تگان در نئے دم منی دوزئی مانگوش جنتا واہ استاد واہ. دوزئی مانگوش جنتا امنی واہ استاد. و شانک بدے دیدگاں سیلا آزمانے پا واہ استاد. شانک بدے دیدگاں سیلا آزمانے پا واہ. درد مرگانی بالا کپنت رمنی واہ استاد. درد مرگانی بالا کپنت رمنی واہ واہ حق. او پیشگیں وشے روچانا آدیں ککا جی استاد. پیشگیں وشے روچانا آدیں ککا لوگ دروازگے پرشتگیں شمنی واہ کی. لوگ دروازگے واہ واہ. پرشتگیں شمنی کیا متا پی سراچا رسیتے بیش واہ استاد. متا پی سراچا رسیتے بیش زندہ تو قلب بے باتاں تئی گم منی واہ استاد. زندہ تو قلب بے باتاں تئی گم منی استاد. وہ چارگاہ پا جہان دلوں تلوسی واہ استاد. چارگاہ پا جہان دلوں تلوسی کور بتاں چزیران دوئیں چمنی واہ استاد. واہ واہ حق. چزیران واہ دوئیں واہ حق. چمنی برابر انتظار. او راستی رت کپتن شیطان دستا شریف واہ شریف. پاکی بی بی اوا پاکی آدم منی واہ استاد. واہ واہ حق. بات بکشی اگان در نئے دم منی روزئی مانگوشے جنتا منی واہ استاد. واہ واہ حق.